الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. یا اللہ، آپ کا یہ پاک کلام آپ کی توفیق سے پڑھا گیا، اسے اپنی بارگاہ میں قبول فرما. اس کا ثواب حضور پاک صلی اللہ علیہ وسلم، تمام انبیاء علیہم الصلوات والتسلیمات، صحابہ کرام، ازواج مطہرات، امہات المؤمنین، اہل بیت رضوان اللہ علیہم اجمعین، اور تمام بزرگان دین کی خدمت میں حسب مراتب بطور ہدیہ قبول فرما. اے اللہ، تمام مسلمانوں کو اس کا ثواب پہنچا، ان کی مغفرت فرما. خاص طور پر اس کا ثواب حضرت اقدس پیران پیر محبوب سبحانی سیدنا عبد القادر جیلانی نور اللہ مرقدہ اور ہمارے رہنما، ہمارے محسن، ہمارے مرشد حضرت جی نور اللہ مرقدہ کی روح مبارک کو پہنچا. اے اللہ، ان کے درجات کو بے حد بلند فرما، ان کے فیوز، برکات اور توجہات ہمارے شامل حال فرما برحمتک یا ارحم الراحمین. افضل الذکر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. افضل الذکر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. أفضل الذكر لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله، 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 إلا الله. الله جل شأنه، الله جل شأنه، الله جل شأنه. الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله هو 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. صلى الله على محمد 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 صلى الله عليه وسلم. صلى الله محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات،
وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات برحمتك يا أرحم